میں آہدا رہناں کہ جیکوں رب زبان عطا کیتی، کرے شکر خدا الحمد پڑھے، ہووے عشق جناب بلال وانگوں، بھاویں ٻلدی بھا الحمد پڑھے۔ اوئے کربل دا منظر سامݨے رکھ، کر غور ذرا الحمد پڑھے۔ اوئے اساں نعمتاں کھا کے بھل ڳئے ہاں، اوں پتر کوں ہا الحمد پڑھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر حسین پیا پڑھداں، سبحان اللہ دل نال آکھو۔ ہے لکھ لکھ شکر الا سئیاں، ہے لکھ لکھ شکر الا سئیاں، تیݙا ٻہوں سارا احسان تاں ہے۔ توں کل کائنات دا مالک ہئیں، تیݙی رحمت تے ایمان تاں ہے۔ ہئی بخشی الفت مٹھے مدنی دی، دل عربی دا دربان تاں ہے۔ اوئے توڑے حافظ ٻہوں گناہگار ہاں میں، پر سینے وچ قرآن تاں ہے۔ سبحان اللہ۔ اڳلا جملہ اتنا سوہݨا جتنی کائنات سوہݨی۔ اے محفل قرآن دے قاریاں نے سجائی اے۔ قرآن دے قاریاں واسطے ہک تحفہ ݙیوݨا چاہناں کہ قرآن کریم دی عظمت نوں کیوں چاہندی خلقت ساری اے۔ ایں عشق قرآن دے وچ گھس ڳئی لوگو آل نبی دی ساری اے۔ اے قرآن زبان رسول دی ہے، لا نال قرآن دے یاری اے۔ اوئے خوش قسمت ہے حماد اوہو جیندا پتر قرآن دا قاری اے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شانِ رسالت، شانِ قرآن، نعرۂ تکبیر۔ کیونکہ کونین دے وچ دو نبیاں دی تصویر دا نام حسین ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ جیڑھے بندے کرسیاں تے ٻیٹھن، سبحان اللہ آکھݨ دا مزہ آسی ضرور انشاءاللہ۔ کوئی ڳالھ نہیں، دنیا نہ سہی لیکن محبت ہے، سبحان اللہ آکھسو، میں رب راضی ہاں، میں راضی ہاں، رب راضی ہووے، آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہ کونین دے وچ دو نبیاں دی تصویر دا نام حسین ہے، جس باطل دا دل چیر ݙتا، اس تیر دا نام حسین ہے۔ تخریب زیاد دی دلدل وچ تعمیر دا نام حسین ہے۔ میں کیوں نہ جڳ تے فخر کراں، میݙے پیر دا نام حسین ہے۔ سبحان اللہ۔ تے میں نوکر آل محمد دا، میری جند تے جان حسین ہے۔ ݙتے پتر بھرا سب راہِ خدا، لایا ٻہوں احسان حسین ہے۔ اوئے ونڄ پچھ قرآن دے قاریاں توں، کیویں پڑھیا قرآن حسین ہے۔ میں حفیظ کفن تے لکھ ویساں، میݙا دین ایمان حسین۔ سبحان اللہ، حسین ہے۔ اڳلا جملہ اتنا سوہݨا ہے جتنی کائنات سوہݨی ہے، بلکہ ایں شعر توں بہتر شعر پیا پڑھداں کہ درود پڑھسیں سرور ملسا۔ سبحان اللہ آکھو، ثواب اتنا ݙیسی کہ مثال کائنی۔ کہ درود پڑھسیں سرور ملسا، تے خواب اندر حضور ملسا۔ او نبی دے صدقے توں رب دے کولوں او جو وی منگسیں ضرور ملسا۔ کیونکہ پھل کݙاہیں بارا نی ہوندا، سمندر دا یار کنارا نی ہوندا۔ او جیڑھا وی نبی تے درود پڑھدے، اوندی قبر وچ اندھارا نی ہوندا۔ کیوں کہ معراج دا دھم دھام ہا، حوراں دا چرچا عام ہا، جبرائیل ہا تاں غلام ہا، بلغ العلیٰ بکمالہ، دھماں پیاں ملکاں دے وچ، ہو کے ملے فلکاں دے وچ، آیا ڳیا پلکاں دے وچ، کشف الدجیٰ بجمالہ، جیڑھا جو سئیں دے در ڳیا، جیڑھا ڳیا او تر ڳیا، پرجوش سکدا مر ڳیا، حسنت جمیع خصالہ۔ اوئے ابو جہل مٹھی وچ کنکریاں پا، آکھے محمد اے ݙسا، تے کنکر مٹھی وچ ٻول پئے، صلوا علیہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ درود پاک دی شان میں گھنٹہ پڑھاں تاں انشاءاللہ کائنا مکسی۔ میں ہک جملہ پڑھدا رہناں کہ درود پڑھسیں نجات ملسا۔ سبحان اللہ، بے شک۔ درود پڑھسیں نجات ملسا، بہشت والی سوغات ملسا۔ خدا دی قسم اے، قبر دے اندر نبی دے چہرے دی جھات ملسا۔ خدا دی رحمت قریب تھیسی، خدا دی رحمت قریب تھیسی، حشر دا شافی حبیب تھیسی۔ اوئے خدا دی قسم اے، قبر دے اندر نبی دا چہرہ نصیب۔ سبحان اللہ۔ ہک جملہ پڑھ کے مہمان کوں دعوت ݙینا، لیکن جملہ اتنا قیمتی ہے کہ جتنی کائنات قیمتی ہے۔ سبحان اللہ۔ بلکہ ختم نبوت دے حوالے نال مختصر پڑھ ݙیواں۔ اے تحفہ پیا پڑھداں، انعام دے طور تے سبحان اللہ آکھسو، رب راضی ہووے، سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ کہ حیات النبی دا اشارہ بلند کر، حیات النبی دا اشارہ بلند کر، صحابہ دے صفتیں دا تارا بلند کر۔ میں آقا دی کوثر عظمت سݨیناں، توں ختم نبوت دا نعرہ بلند کر۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شانِ رسالت، شانِ قرآن، شانِ صحابہ، نعرۂ تکبیر۔ ہک بھرا دا حکم پورا کرݨ واسطے میں اکثر چہرے ݙیہدا پیاں جنہاں دے چہروں تے سنت رسول ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھو، صوفہ اتنا سوہݨا ہے جتنی کائنات سوہݨی ہے۔ تہاکوں شاباش ݙیوݨ دی خاطر جنہاں دے چہرے اتے سنت رسول ہے۔ اے عظیم نعمت ہے وے، عظیم دولت ہے وے، تہاݙی حوصلہ افزائی واسطے پیا پڑھداں کہ اپݨے خدا کوں منا کے تاں ݙیکھو، اپݨے خدا کوں منا کے تاں ݙیکھو، تساں وعدے سارے نبھا کے تاں ݙیکھو۔ رب ݙیکھی ماہر کیویں عزتاں ݙیندے، او چہرے تے سنت سجا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ کیونکہ نبی کی غلامی میں، مفتی صاحب آپ کی نظر، کہ نبی کی غلامی میں آ کر تو دیکھو، ملے گا سکون آزما کر تو دیکھو، وے ملے گی تمہیں دو جہانوں میں عزت، چہرے پہ سنت سجا کر تو دیکھو، کہ آقا ہی سنتے ہیں روضے میں اپنے، درود ان کو جاؤ سنا کر تو دیکھو، وے زیارت بھی ہوگی، شفاعت بھی ہوگی، ذرا تم مدینے میں جا کر تو دیکھو، وے محمد ہمارے بڑی شان والے، محمد کا نعرہ لگا کر تو دیکھو۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ جتنی اللہ نال محبت ہے، نعرہ تکبیر۔ جتنی اللہ نال محبت ہے، نعرہ تکبیر۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، شان صحابہ، شان قرآن، نعرہ تکبیر۔ تلاوت کلام۔ Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel.